ها هي النافورة، هي الحديقة جديدة حلت من جديد. كنت سجلتها شحال هادي وكنسدوها حتى حاجه الصحي، مبقاش نقدروا نمشيو ليها لا والو، كانوا سادينها. و دابا يلا حلوها شي يومين مع 3 ايام ولا يومين بحال هكا، والله اعلم شي يومين 3 ايام. المهم لقيت على جوجل عاد فهمت انهم يحلوا. سميتها الساقية لاسيغيا. المهم بعد تصميم النافورة تابعين الساقيات والنافورات التقليدية في المغرب التي يعرف ألبرت لابخات خير معرفة، تم تجديدها هنا على شكل قناة مائية تشمل العديد من الشلال والنافورات. المهم قال لك السيدي المهم الأرضية تتميز بالطبيعية المتنزه بانحدار نسبة 1% طولا، حيث يوجد فارق متر واحد عند نهاية كل مقطع من الساقية عند المفترق مع الممرات الأرضية. ومن أجل تسليط الضوء على هذا الفرق تم وضع شلال عند الجزء السفلي من كل مقطع من مقاطع الساقية. واستحيا تصميم النافورة شهيرة توجد في باريس أمام قصر لابورت دوري من تصميم المهندس المعماري ألبرت لابخات سنة 1931 في ساحة قدماء محاربي الاندوشي، ساحة دوار رونالد سابقا. تم تصميم هذه الساحة سنة 1930 كمدخل للمعرض الاستعماري تحت إدارة الجنرال ليوتي، حيث كان لابخات من بين أعضاء هيئة التنظيم. وتمت إعادة تهيئتها سنة 1940 من قبل المهندس المعماري لويس مادلين الذي قام ببناء هذه النافورة مستلهما إياها من رسومات ألبرت لابخات نظرا لقربه منه، وذلك من أجل تهيئة مدخل المعرض وتنفيذا الرسومات التي لم يتم بناؤها نظرا لضيق الوقت وقلة الموارد سنة 1931. Le dessin de la fontaine et l'interprétation des séguias et fontaines traditionnelles du Maroc que connaissait si bien Albert Laprade, ici transcrite sous forme d'un canal d'eau intégrant de nombreuses chutes et jets. Le terrain du parc ayant une pente naturelle de 1% environ sur son axe longitudinal, une différence de niveau de l'ordre de 1 mètre est perceptible aux césures de chaque segment de la séguia au carrefour avec les allées transversales. Afin de mettre en valeur ce décalage est installé côté aval de Melo. Qu'est-ce qu'il a? Célébra situé à Paris devant le palais de la Porte Dorée, dont Albert Laprade fut l'architecte en 1931 sur la place des anciens combattants d'Indochine, ex-place Édouard Roland. Cette place dessinée en 1931 comme entrée de l'exposition coloniale dirigée par Lyoté, dont Laprade était membre du comité d'organisation, fut réaménagée en 1940 par l'architecte Louis Madeleine, qui composa cette fontaine proche d'Albert Laprade. Il s'inspirera des croquis que Derrière avait fait pour les aménagements de l'entrée de l'exposition afin de mettre en œuvre
les dessins qui n'avaient pu être réalisés par faute de temps et de moyens en 1931. تبارك الله كاين الحراسة هاو كيشوفوا شي حاجة لاحظوها ما مزيانش كيعيطوا عليه كيصفروا مزيان. والله في فخي في بون. هاد الباب كان هنا سادينو هاد الجهه ولكن حلوه مزيان. كانوا كيديروا الباب الاخر لا كتمشي حتى لا كدور دابا الحمد لله دايز من هنا.